خب، بازم سلام. سلامی همونطور خوب دیگه، زمستانی دیگه، نه؟ اره، یخ شده دیگه. سلام زمستو گرمتر. اره. خوش آمدین بیننده، هموطنا، کسایی که مور زر مینه که سیل نین دیگه. جور باشید، خدا شما را جان جور بیدیه، زمستانی خوب را سپری کنید. البته هوایی که در استرالیا هم در نظر امسال بارش ده بخشی از بار، نه؟ که تابستان شده ها. دیگه هوا بخیر، ما یک دو روز از وا ترارستان گرفتم، کاش نزدیک باشد، مو بار با قید که در وا بار شد، مو اینجا بودیم. آره، انشالله. خدا مو بار خوش داریم. دیگه وایم که در ای دوران نزدیکای از موی هستین اروپا، یک زمستانی خوب و خوش را سپری کنه. قراره که د او کشورها سال نو شنه، خوبه؟ سال نو را هم پیشاپیش دیگه بخشه بخیر شم تبریک میگیم. وا هم نوروز نیه؟ هست، وا نوروز هم هست، باز یک سال نو جدید دیگه هم داره. آره، سال میلادی. دیگه همونطور تکره کلگی شم جان شم جور، وقت خوش باشید دیگه. آره. یک سلام محمد زکی هم مونه. هنی یک سلام. سلام، ما شا جشن کاکا گیره. آفرین، جشن کاکایی. دوستا سلام، هر کجا هستین خوب باشین، جور باشین دیگه. زمستون شم وقت خوشی و خیر باشد دیگه. مو امروز خوش آمدین در ای برنامه از مو دیگه. خدا شمور نگاه کنه، جان جور داشته باشین. آمین. خب، بیننده عزیز سلام، خدا کنه جور وقت خوش باشید. خوش آمدید در برنامه از مو. تا آخر برنامه قد از مو باشید. لایک، سبسکرایب از یاد شم نره دیگه، کامنت بدید دیگه. تشکر از شمو که تا آخر برنامه قد از مو هستید دیگه. تا آخر برنامه باشید که مو امروز چیز برنامه داره. آره. خدا ورزی. خب، دوستای عزیز سلام، امیدوار هستم جور خوش باشید دیگه. دوستا خوش آمدید در ای برنامه از مو دیگه. تا آخر قد از مو باشید دیگه که چه رقم آره. پیش مره. دوستا، البته منظور حسین جان که هسته، کامرامین پشت دوربیه دیگه. انشالله را که باید تا او موقعی که ده کاره. آره. آره. باز شاید کبرا بره دوربین بگیره دیگه، به همو خاطر. البته پایه هم هسته باز. نه، ده پایه میلی. آره. دیگه یک چیز دیگه نه بای. هم یک تعداد بیننده از مو که هسته از کشور ایران، یعنی ایرانی هن. فارسی زبان، یعنی همزبان از مویه دیگه. بخشی از وا کدام گفتنی نداره؟ خو خدا نگاه کنه، اونج کو قدر هم ساقیل والا هم خردرو دیگه، دخترون لاله ما دیگه، کلگی هم اونجایه. نه، وا که هسته. یعنی خود ایرانیا هم سیل نویدیو. ایرانی هم دقم از مویه؟ آره، و تو نه. انگه وا که هسته، خدا ور نگاه کنه، خدا روزیش بیدیه، در دنیا خوار نکنه، خیر کنن. دیگه یک تعداد بینندای از مو که هسته تازگی ها همی هموطنای خودگل مو، پشتو زبانای. آره، وا هم چی از داخل و خارج از اینجا سیل نه. خدا نگاه کنه بخیر، خدای بزرگ کل گیر زمستون وقت خوشی، سال بخیر، جوانور خدا وقت خوش کنه. پیرارم خدا نگاه کنه، تا قدر سربری نشده، پیرارم خدا نگاه کنه. آمین. دیگه دوستا، یک سلام بخشی از امو هموطنای پشتو زبان از مو که از هر کجا سیل نه، خدا وارم نگاه کنه. تشکر که ویدیوهای از مور سیل نه، جور باشید. یک سلام خواستم بخشی عزیزایی که از کشور ایران، از داخل ایران سیل نه، ایرانیایی که خارج از کشور خودون که وا سیل نه، موفق باشین، جور باشین. تشکر از شمو که حمایت نید مور، ویدیوهای از مور سیل نین. دیگه مو هم امروز دیگه قراره که یک برنامه بسیار همونطور مختصر گرفتیم، ریزگک دیگه، نه؟ آره، آره. اینالی بیننده ویش را مور درک مونه، خبر دره، اما که نه از خارج هم ده خانه از مو ده وا که خبر دره نه؟ آره. که یا شخص را دوره یا چه رقمه دیگه، خوب سیه خبر دره دیگه، دیگه هم خبر دره که یا بیچارگو دوره دیگه. اون مرغ هم میگری دیگه، بلدشم خیر مو از شار دوری دیگه. جای مو دسترسی نداری. خب، این دوستا که هست، البته بعد از ظهر پاس روزنی را که دیگه کلگی شما ماشینایی دره. آره. گرچه روزای تیر ماه و زمستان خیلی کوتاهه، ولی مو هم پاس روزنی ر خطا نمیدی، یه رقم چی می‌نم. به عادت نشنی. دیگه اول یک چای پاس روزنی بخوری، از او بعد نظریم که برنامه اصلی از او شروع میشه دیگه، نه؟ آره، بشت ما دسترخوان رنگا بیرم. محمد زکی جان. میلاد جان بیا، میلادی بیا، خانه نی بیتر. بس خد بیننده بگیم، مزختی بیننده می دسترخوان را بلزا خود گشته تیز خبر نداره. سر اول شما آوار کنی، خیره. بسم الله. آره. کی تقسیم کرده؟ آره، این خیلی خوب شد دیگه. زنده‌باد. اگر امی نفر اشته میره که مو می چای بخوریم. میلاد، ما انیر بگر میلاد جان. اینش بگر تو. دیگه. آفرین. میلاد. آها. اوی. به به. خوب قدر پختک بید. که یک آغیل رو بسنه. خیر، یک دایشم جا بسم تقسیم منی، خدا رو شکر. آره. آره، بسم الله الرحمن الرحیم. اونو تاینش که میده میده کن. خوب. به نام خدا. پشت رویشم زد. چی ایسی بودی پلر؟ ما چای شد. آفرین. بچه رو. اینجا نمیشه، نه. آره، آقای محمد زکی، تو اینی روزگار به خود تو. خب، سه. آیی، خدا بخشم بیا. تو باش. این شابه از تو. خب. کمک شم کن. بسم الله الرحمن الرحیم. 1.5. خب. میشه از شمو. خب. میشه از کبرا گل. میشه بلده منظور حسین. آو، بیچاره پشتی دور بیا. اینیش از منظور حسین گل. اینیش هم از خود. و دوستا، ناگفته نمنه، باین قد از مو چای پس روزنی بخوری، خدا شما نگاه کنه. در کجا هستین؟ خب، منظور حسین بیا چای بخور، خیره بیسه، خب؟ خب. خب دوستا، چای رو هم خوردیم. حالی دیگه مو در کابل بودی که منظور حسین جان در همین جی نه دیگه، صنف خو، صنف نوی مکتب رو به خیر و خوبی خلاص کرد. سال دیگه صنف 10 میشه. باز دمی صنف اول نمره شده. آره، خدا رو شکر. آره، مو بخشش از کابل یک دانه کرتی گرفتیم، یک دانه موبایل گرفتیم. اما دمینجی که گفتیم میرزا حسین بایم و کرتیش رو هم بیره، موبایلش خو مو آوردی. بازی میرزا حسین دیگه دیر کرد، او یال نمیه، او نظرم که چند روز دیگه هم هسته، نه اونجی؟ او. کرتیش هم اونجی منده. به هر حال خیره، اوش میرزا حسین بیره. مو بخشی ازی که می بسیار یک بچه فعاله، تکړه، درس خوانه، انشالله را که امو تر میشه دیگه قوی باشه. آره، خدا رو شکر. آره دیگه، بخشی ازی که خوب امو تر قوی باشه، همیشه در درسای خو کامیاب باشه، در زندگی خو. مو گفتی امیره یک ریزه تشویق کنی، یک باز یک تحفه ریزگک تشویقی. ما اون روز غجور رفته دیم، بخشش گرفتم. خیر. دیگه اون موبایل هم خیره، بازم اون مو از طرف بیخین مو تحفه باشه. بیر موبایل خود. دوستا، موبایل شی خوب تلفونه دیگه. یک دیر تلفن نداشت. باز امی ره از سر ده صلاح گفتی، از این دیگه بچه شاید از تلفن استفاده صحیح کنه. یک دانه تلفن S10 پلاس گرفتیم، گلکسی بخششی. دیگه از این استفاده مزید کنه. خدا قدمش نیک کنه، ده وقت خوشی مبارک شنه لیلا جان. جور باش، تشکر، بخیر. آره، اینالی امو تحفه دیگر هم محمد زکی جان بیروز بله چیز. آفرین. بودی جان. کاکای بیدی. خدا بیدی کاکای. اینی هم از طرف بیخین مو دیگه، خب؟ تبریک باشه دیگه. جور باش. آره. مبارک شنه لیلا. سلامت باشی. دیگه این مینال شکر دوستا هوشیار شده دیگه، انو از این پاس دیگه هنوز هم کوشش کد بوره، مو بلده شی دیگه، اگو تحفه خوبتر بلدش جور کنموری دیگه، انو خدا ده وقت خوشی قدمش نیک کنه. آره، باش ما همی تحفه‌ش را نشو بدیم چطور؟ آره، نشو بدیم. سعی کنم همی. انشالله را که بچم دلش آرام بگیره. مو ارده دی گفتی چیز نمی‌گفتی، ده کار می دیگه خیلی قش نگفتی ده شب. خیر کنه، کلی ده یاد شون دسته. نه دیگه، سر از مو حق داره که هم یک تشکری کنیم، نه تقدیر کنیم. آره، ایشی دور بیلو. دوستا، یک دانه کتابی درست نویسی گرفتم، بخششی درست نویسی فارسی دیگه. خب بشی بینی لالا. دیگه خلاصه دستور خط فارسی درست نویسی. باز یک دانه کتابچه گرفتم بخشش. خب بس دیگه. آره، خونه موبایل هم هسته. باز میرزا حسین جان بخشش کرتیش هم بخیر بیره آینده نزدیک دیگه. اینی کتاب آره، ما هم قدی بیننده گفتدم که این چیزه، تو که شکر اول شده، مو بلدت خیر تحفه تنگ شمو ازم خیر کنیم قدر آوردید، بلدش موبایل هم آوردید. ما بیننده گفتم چیز خیلی خوش شده که یک دانه کرتی بلدیم دادی، دیدش قرار نتو گفتن. نه، این خوب بچه یه. خدا خوشی. قلمش که داره دیگه، نه؟ آره. خب دوستا، دیگه البته قرار بود که یک قصه میشه؟ آره، آره. یک قصه گگ یا همون نقل اوسانی قدیم. یک دانه آبه ما آماده کده، می‌خواست قصه کنه. حالا کم ناوقت شده. اینجا که است بیگاه روز همی آوالافی گوماله دیگه، یک تافه بیگاه یگان چیز پخته کنی، آمادگی بگیری. آبه گفته میر ما بیگاه بعد از نان بخیر قصه. بیگاه خوب آرامی دیگه، دل آدم از گروه درو جمع. آره. که برو کار نیه دیگه، نه؟ یالی دیگه بریم انگه دیگه سیم کار تا چیز رو متل دیگه، تا قصه رو، نه؟ آره، آره. انشالله شما هم منتظر باشید حتما. قصه بسیار جذابه. کی کی چای مخوره بی؟ کمک. یک پیله بخوری، نه؟ ایش از تو، ایش از آبی محمد زکی، کبرا بره. اینیش هم از خود. محمد زکی چای مخوری؟ تو نه، خرو بچه. نه، نمخوره. سلام. ایا بیش بکش. اینیش محمد زکی. منظور حسین هم شو کو به چراغ است. شو کو نه. منظور حسین، تو چای مخوری؟ ما، آره. منظور حسین نیم بوتل ده بیر. خب. منظور حسین یک پیله. خب، روز گفتی که ما یک نقل افسانه نم گفتی، نقل افسانه بیگاهی خوبه، تاثیرش زیاده، هم آدم خوب همون صحنه رو مجسم نه پیش چیم کن. دل جمع میشه، نه؟ گاهی بود دیگه، کار نبود دیگه، اونو بیگاه که می‌شد دیگه از وقتی نان که می‌خوردی، از وقت نقل افسانه شروع بود. خب. دیگه اون دمو دل مو خوش بود، پاکسه، نه تلویزیون بود، نه اینطور دیگه خیلی بود، هیچ خیلی نبود. خو دوستا، دیگه انو روز وعده دیال دادم، اینا دیگه انو یک دانه پاچا بوده، پاچای از مو و شمو خدا بوده. پاچا بوده بیچاره دیگه انو از وقتی او امی موی خو که کم مکده، امو نفر را وقتی امو کشته ده. دیگه کس خبر نداشته ده که چیز کاره، نفرم شکر قدره دیگه. دیگه همیتر که او چند سال هموتر تیر نه دیگه. او نگاهی یک دفعه یک دانه موی کمگرد گیر شی مایه که او جوان بوده. از وقتی امو ره مبره سر شی کم مونه، از وقتی کته ای ره بوکشی، از وقتی خود شی هم دل شی موسوزه دیگه. ای باچه هم قدر جوان بوده، ای هم از وقتی زاری شروع نه. از وقتی او خشک، او شاخ شته ده دو دانه، او موگفته ده که اگه ای ره نفر ما زنده ایله کنم نه. خب. ای از وقتی نصیر از مر پاش نه دیگه. پادشاه شاخ شته ده؟ اره، پادشاه بیچاره شاخ شته ده. خب. وقتی او دیگه انو این قدر زاری کده، جوان بوده، او هم دل شی سوخته، از وقت گفتن که ما امی توره ره موگیم تو ره دیگه، قد کس ایل نکو که پادشاه شاخ دره. ما او دیگه همزو شاخ خو کم دیگه دل شی دیگه رقم بوده، گفته ده مار مردم بر نگه. وقتی باچه هم گفته خو، انگه ما نموگیم قد کس. وقتی تیر موشه دیگه، ای باچه ده دل شی او یک کټه خرخاش موشه، خدایا ما ای ره ده کجا کنم دیگه. از وقتی که یک چند سال تیر موشه، از وقتی دیگه او از یاد شی بور نبوده دیگه. یک روز یک دشتی موره که اونجا یک دان چایه که گوشه خم توغ نه که هیچ کس هم نیه. او گفته خدا بیشته امی ره بو. از راستی اینو موگه آدم که دل شی قدر پرتوره شد، اینقدر که دل آدم عقده نه، امو ره بور قد یک بوگه کم خوب موشه. کم خوب موشه. انو از وقتی او هم دیگه امو ده دل شی بایباد کټه شته ده. سر خو نیم چا میگره، هم ده دل شی گفته امی ره کس نشونه. یگو کس شد موگه خانه موش دره، موش گوشت دره. آره. وقتی مینه چا سر خو شونه موگه که انو ای خدا، ما سر موی پادشاه ره کم کدوم، پادشاه دو دان شاخ داشت. پیسه خوب از آواز خو جیغ نه تا که خوب بمو اوالی دل شی خالی ای کنی غیر بیچاره. از وقت دیگه امزونجی خوب موشه دل شی. از وقت مایه ای یک چند تیر گوش خو میگره و گفته اونجا نه کس نبود دیگه، یک کس خبر نموشه. تقدیری که کی موشه یک دن چپو مالای خو موبره، از وقت توغ نه که از مینه امزی چا نی بور شته. وقتی نی کون مخ شی سولاخه. از وقت او ره مونچی نه، بلده خو توله جور نه. از وقتی او ره اموتر توله میسته ده که او نی از طرف خدا او دزی بومه، گفته انو او مردم، پادشاه دو دانه شاخ دره. ای سنگ مو ره ایله نه و سپرتو نه. وقتی موره دیگه توله امزو نی ره مونچی نه. میره او ره امو رقم بلده خو توله جور نه که او هم امو رقم جیغ نه. از وقت دیگه ای توره تاشه نموشه دیگه انو. وقتی ای کلگی خبر موشه، ای اول ده گوش پادشاه موره. از وقتی پادشاه خبر موشه، از پادشاه شق ده یاد شی مایه که اونمو باچه ره که ما ایله کدوم، اونمو اینمی اول اون هم رویه. دیگه او که موی شی کم کنی مژده ده، امو ره موکشته ده دیگه. وقتی ای روگل توگل ای از کجا شد، ای ره کی گفت، نگاه امی چپو ره پیدا نه، گفته اینمی چپو اینمی تر اول رو ده. ای چپو گفته که ای ما انو چیز کدوم، ده مینه انموزو چا یک نی بود، ما که امو ره مونچی کدوم، یالی ای انموتر گفت، ما دیگه چیز خبر درم. او ده دل شی مایه دیگه ای باچه ره دیگه اونجا تحقیقات نه دیگه، مردم نفر تید نه، از وقتی ای ره از اونجا پیدا نه، ای هم دیگه بیچاره اورختا موره بیخ پادشاه. پادشاه از وقتی گفته تو اینمی توره ره قد از کی گفتی؟ پادشاه ای باچه ره قدر شکنجه زیر فشار میگره، ای گفته به خدا قابو که دل ما پاره شد، ما قد کس نگفتم. یک روز رفتم ده یک چا، ده یک دشت بود، ما ده میان مزو خوب دل خو یخ کدوم و گفتم دیگه، دیگه ما خبر ندارم. از وقتی پادشاه دل شی موسوزه، از وقتی باچه ره گفته گمش کو، خیر انگه تو ره هم نموکشم که یالی گفته دیگه. آره، کار از کار تیر شد. آره دیگه، کار از کار تیر شد. ما ای ره قدر مردم ره هم کشتم، گفتم کس خبر اید نشنه. یالی که خبر شده دیگه خیره دیگه. اینالی هم دیگه چی ما بای دیگه هم توره ره اول آدم ده کوره خود خو جای کنه نه؟ دیگه اگر قد دویم نفر گفت، او ره هم آدم شی جیر علی از دان تو بور نشنه ای توره. ما اینمی ره قد از تو گفتم، او دیگه از وقتی قد یک دیگه موگه. آره. تو خلا اینمی تور از دان تو بور نشنه، موگه این رقم کارش ده. او دیگه اون که دو سه شد دیگه، این رقم امستوره پادشاه دی. آره. دیگه از وقتی توره بور شد رفت دیگه. اول تیت شده، اینی رقم که بود. خیر کنی. تشکر. مو پیش چراغ موشک میشیشت، یال که شکر برقه. نقلا مکدی دیگه، دخترو بیچاره کو کوک مکد، جان خود کن مو. این حالی اون رقم. چون تو نقل مکدی، از وقت آقای مزیا کوک مکد دیگه. از وقتی می‌دیدم که قدر خوشم ده، گفتم برد برو. برو مو رفت یک گو چراغ موشک ده خانه داغ بود. چراغ شی لیشته دیو جلجلک مشد. من گفتم نه. اون واشته، اون واشته، پس میمادی خواو مو پریده. سه کوک شروع بود دیگه. خب، تشکر، جور باشی، خوب قصه دی. خیر کنی، خیر. زنده باشی. خب دوستا، دیگه امیدواریم که از این نقل افسانه خوش شمو شه. اگر خوش شمو ده، حتما نظرهای خو زیر ویدیو ثبت کید. مو تلاش کنیم که بازم از این نقلای افسانه خوب شی آبین بخشش قصه کنه در ویدیوهای بعدی. دیگه وقت شم نمی‌گیری. شو شم خوش، به سلامتی. خداحافظ. تا شمور نگاه کنه، جور باشین. منظور سنگ جان، هله دیگه، کامرامین عزیز.